Anomalie de karyotype. L'introduction, chez l'homme, un karyotype normal a 23 paires de chromosomes. Donc au total, 26 chromosomes. Deux structures normales et de toutes ces cellules. Il y a une structure normale, les cellules. Il arrive que le karyotype présente des anomalies qui concernent soit le nombre des chromosomes, soit leur structure. Donc les anomalies karyotypes, soit تقيس le nombre تاع les chromosomes, ما يكون كاين خلل في le nombre تاعهم, soit يكون خلل في la structure تاعهم. Les anomalies chromosomiques peut être كاين 4 constitutionnel. هنا معناتها شغل يكون problème déjà بدا في l'un des deux gamètes qui تبدا la fécondation يصير تماك problème. Donc راح البروبليم يمشي معاه كي تصرا في les différents stades embryonnaires. Donc راح يكونوا كاع les cellules تقاسوا. Donc on parle d'anomalie homogène. Par exemple, le syndrome de Turner. Syndrome de Turner, يقيس le chromosome X. Donc, راح يقيس une gamète pendant la fécondation. راح تمشي مع هذاك اللي مريض بها كاع حياته. Acquise, راح تقيس l'individu pendant la vie تاعو. تقيس un organe ولا un tissu واحد برك. التماك c'est le sujet est porteur d'un processus cancéreux. En mosaïque, si l'anomalie concerne quelques organes ou quelques tissus. Donc, l'anomalie est quelques organes ou là quelques tissus. C'est produit après plusieurs divisions de zygotes. Hadith, ça fait les premiers stades du développement embryonnaire. Les chimères, hadith, زعما شغل يكون كاين deux jumeaux. واحد منهم شغل يستعمر من الخلايا تاع الجمو تاعو. دونك هذاك اللي المستعمر هذاك راح يولي يرافد deux populations cellulaires différentes avec deux karyotypes totalement différents. واحد ديالو واحد من الجمو ديالو. Voilà. Les anomalies de nombre des chromosomes. هنبداو هنايا بلي nombre de chromosomes. عندنا problème في le nombre تاعهم. Les euploïdes, c'est le nombre de chromosomes multiplié de 1. Soit normalement les haploïdes normales عندهم في les gamètes كاين 23 chromosomes. Donc au lieu يكون عندنا 2 chromosomes, يكون عندنا anomalie de nombre. Anomalie de nombre, soit ما يكونوش 2 fois 1 chromosome, يكون 3 fois 1 chromosome ou la 4 fois 1 chromosome. Donc ça يكون عندنا باش يكون هو نورمال يكون 46 كروموزوم. ماشي يكون عندنا 46, حيكون كاين سواء 69 دونك 1 fois 3 ولا يكون 92 دونك 1 fois 4. الاول fois 3 نسموه triploïde والدوزيام يكون fois 4 نسموه tétraploïde. Donc les euploïdes sont appelés aussi les polyploïdes. Donc كاين بزاف. Voilà, look. Il y a normalement les gamètes qui ont 23. Qui ont 23 chromosomes. Bon, moi je n'en ai 23 d'ailleurs. Les gamètes qui ont 23 chromosomes. Puis qu'on a une cellule normale, autosome, on a 46. Voilà. Mais ça, qui qu'on a une anomalie de nombre. Désolé. Quand on a anomalie de nombre, soit il y a 23 fois 3, soit il y a 23 fois 4. On a 92 ou je pense 69. هنا راح يكون عندنا 69. هذا كي راهو فوا 3 نسموه tétraploïde. وهنا كا triploïde. وهنا كي راهو فوا 4 نسموه tétraploïde. فوالا. هنا البروبليم علاش يصرا هكذا. Puisqu'il y a des modifications numériques sont dues des anomalies de la fécondation. شنو هما
non explosion de deuxième globule polaire puisque dans l'ovule يكون عندنا deux globules polaires وحده تصرى explosion لبرا والاخرى شغل كي تروح لوفول باش تقسم باش يكون عندها 23 كروموزوم يا اخي تقسم جلوبول واحد فيه 23 والاخر فيه 23 واحد فيهم يروح باش تولي une gamète اللي فيها 23 كروموزوم هي هذيك دوزيام ما تصاش اكسبلوزيون دو دوزيام جلوبول بولار دونك راح تبقى 46 وتزيد تدخل عندها سبرماتوزويد يسمى 46 نزيدو لها 23 سمعنا شحال تولينا 69 دونك triploïde ولا la fécondation d'un ovule par deux spermatozoïdes au plus سمع عندنا حنايا ovule اللي فيها 23 كروموزوم و يدخلوا لها deux spermatozoïdes de 23 كروموزوم سمع حيولوا 69 كروموزوم اذا دخلوا لها 3 سبرماتوزويد حيولوا كاين 92 كروموزوم دونك تولي تيترابلويد هادو هما لي كوز ولي يديروا لنا لي بروبليم لي زانوبلويد سما سوا يكون عندنا 2 1 بلس 1 ولا 2 1 موان 1 تريزومي ولا مونوزومي بون حنا عندنا 46 كروموزوم هكا كي نزيدو له ان كروموزوم يسموه تريزومي وكي يكون عندنا 46 ونقصوا له الواحد نقصوا له ان كروموزوم ونسموه مونوزومي هنايا كيفاش تصرى مع الاول زعما كاش ما كروموزوم نورمالمون يجي واحد بون لازم نورمالمون يجي واحد من عند الام وواحد من عند الاب هما لا سواء زعما كروموزوم دو اكزامبل كروموزوم 21 يقدر يجي هنا البروبليم واش راح يصرى راح يجي زعما زوج من عند الام وواحد من عند الاب سما واش حيولي عنده هذاك البيبي حيولوا عنده 3 كروموزوم 21 au niveau de يولوا عنده 3 كروموزوم au niveau de chromosome 21 والمونوزومي زعما نقيس نقولوا بروبليم تاع اكس اكس عند طفله في عود يكون عندها اكس اكس 2 راح يولي عندها اكس واحد برك واحد اخر ما يكونش يكزيستي دونك سواء لا ماما ما تمدلهاش الاكس تاعها سواء الاب ما يمدلهاش الاكس تاعو دونك حيولي عندها اكس واحد وهذا اللي يسموه جو بونس لو سيندروم دو تورنر بون تقدر تقيس سواء هنا قال لك سوسي بو كونسيرن سواء لي زوتوزوم ولا لي غونوزوم لي اوتوزوم هما الخلايا الجسميه ولي غونوزوم هما الخلايا الجنسيه Les aneuploïdes résultent de non-digestion méiotique lors de la première et deuxième division, soit ça a le problème dans la première ou la deuxième division cellulaire. Les anomalies de structure, c'est les anomalies de nombre. سواء يكون عندنا الدم الاول كاين زوج لي زوبلويد et l'anoploïde les zooploïdes فيها سواء triploïde donc 1 fois 3 un chromosome fois 3 ou la tétraploïde donc un chromosome fois 4 هاد زوج نقدروا نسموهم polyploïde واش السبب تاعهم soit non explosion du deuxième globule polaire de ta l'ovule ou là la fécondation d'un ovule par deux spermatozoïdes ou plus. Les aneuploïdes هادوما soit 2-1 plus 1 soit 2-1 moins 1 2-1 plus 1 معناتها حيولي عندنا 47 كروموزوم ولهنايا البروبليم راح نسموه on parle de trisomie واذا كان 2-1 moins 1 معناتها حيولي عندنا 45 كروموزوم توتال هنا on parle de monosomy سواء يقدر يقيس لي سيلول اوتوزوم ولا لي غونوزوم لي اوتوزوم ولا لي غونوزوم سواء الخلايا الجسميه ولا الجنسيه
Les anomalies de structure. La structure des chromosomes. Ces anomalies sont la conséquence de cassure chromosomique. Donc, il y a une cassure au niveau des chromosomes où il sera un problème par le recoulement anormal. Ces anomalies peuvent être effectuées un chromosome, soit un chromosome ou deux chromosomes, يقدروا يكونوا homologues ou non homologues. معناتها هذوك دو كروموزوم كيكونوا متشابهين زعما في ندو اكزامبل كروموزوم 18 يخي توجور يكون عندنا واحد من عند الماما وواحد من عند البابا دونك سوا يكون يقيس الميم نومبر دونك يقيس 18 اللي يجي من عند الام و 18 اللي يجي من عند الاب سوا يقيس واحد برك يقيس واحد برك سوا يكونوا نو اومولوج دونك يقيس واحد من 18 والاخر من 14 ولا فوالا واحد من 14 وواحد من 13 ولا واحد من 20 واحد من 22. Parfois, plusieurs chromosomes sont impliqués, voilà. Ces aberrations peuvent être équilibrées ou là déséquilibrées. Équilibrées, معناتها ما كايني pas ni gain de matériel génétique. معناتها عندنا 46 chromosomes. ما خسر حتى كروموزوم وما زاد عنده حتى كروموزوم زيادة. دونك هنايا ما كاش ما يبانوش نتائج سور لو فينوتيب تاع داك لي بيرسون اللي رافد هذاك المرض جوست رافدو مي بصح ما يبانش عليه دونك في المظهر الخارجي تاعو ما يبانش بلي مريض مالادي زعما كروموزوميك خاص لي كروموزوم ولا مي بصح راح يكونوا كاين دي كونسيكونس على ولادو ديزيكيليبري معناتها يكون سوا بيرت ou gain de matériel génétique soit au lieu يكون عنده 46 حيكون عنده 45 ولا 47 سما soit حيكون عنده plus que 46 soit moins de 46 chromosomes هنايا حيكون عندنا يكون يبان عليه sur le phénotype تاعو سما المظهر الخارجي تاعو راح يبان زعما ندو اكزومبل سي تريزومي 21 ولا لا مالادي دو داون كي يسموهم بالعربي هما بالدرجه يعيطوا لهم لي مونغول كي تشوفوهم ديجا من المظهر تاعهم برا يبانوا بليك مرض دونك عندهم ان بروبليم سما هنا يبان على المظهر الخارجي تاعهم وراح يكون تانيك فوالا و اكي جو بونس يكون تانيك عندهم دي بروبليم على ولادهم كاين نورمالمون 7 les délétions c'est une part de segment chromosomique donc كاين يخسر petits segments d'un chromosome. Ce sont des anomalies déséquilibrées les divisions en deux. Qu'il y a la délétion terminale, délétion interstitielle. Terminale, dans ce cas, il y a un seul cassure de chromosomique ou interstitielle, ce cas, il y a deux cassures. Bon, délétion معناتها يخسر قطعة صغيرة من كروموزوم فوالا هاد لانومالي راح تبان على هذاك لي بيرسون سور لو فينوتيب تاعو دونك ديسيكيليبر فيها دو كا لا ديليسيون تيرمينال لا ديليسيون انترستيسيال الاولى كاين كسر واحد برك تيرمينال معناتها فيها كسر واحد برك اون سول كاسور كروموزوميك والدوزيام فيها دو كروموزوم en un nœud ولا يسموه ring بون هنايا واش راح يخسر راح يخسر لي تيلومير ديالو هنا هذا هو الكروموزوم دونك نرسمو كروموزوم فوالا هنبان بلي الكروموزوم هنا يكون عنده دي تيلومير في لي زيكستريميتي ديالو هاد التيلومير شنو هو الخدمه ديالو يحافظ على لا ستابيليتي تاع الكروموزوم باش يبقى واقف دونك هنا واش حيصالو راح يخسر لي تيلومير ديالو دونك حيولي كاين هذوك لي تيلومير يكونوا هكذا وهو يخسر لا ستابيليتي ديالو يولي هكا دونك ما عندوش من فورم تاع كروموزوم سواء يكون عنده ان سنترومير في الوسط نورمال سنترومير هنايا سواء يكون ما عندوش سنترومير يخسر هاد لي سنترومير دونك راح ينفرق يولي كاين
زوج هكذا فوالا وبعدتك pendant la division يقدروا لي دو يروحوا في كوتي واحد ولا فوالا لي دو يروحوا في كوتي واحد دونك يصير ان بروبليم يولي عندنا 2 1 بلس 1 bon la duplication. La duplication, c'est une anomalie déséquilibrée, matériel génétique en plus, bon, راح يكون عندنا un matériel génétique زيادة. Se traduisant par une répétition d'un fragment chromosomique sur un même chromosome, elle est due parfois à crossing over pendant la méiose inégale entre deux chromosomes homologues. Bon, هنايا زعما كيكون عندنا لو مياز كيفاش حتى مياز يكون عندنا ستار بين كروموزوم ومن بعد حيولي عندنا 23 هنايا حتى دوبليكاسيون دونك ماشي كاع لي كروموزوم راح ينقسموا زعما هنا باغ اكزومبل ندو اكزومبل عندنا 4 دونك 20 زعما كي تقسموا على زوج هما راح يكونوا زوج هو سا بروبليم مي يولوش كاين زوج راح يولوا كاين 3 دونك عندنا ماتيريال جينيتيك بلس. L'insertion, c'est l'ajout d'un fragment chromosomique à un chromosome non homologue, anomalie déséquilibrée ou non. هنا نزيدو un fragment chromosomique الكروموزوم واحد اخر. exemple عندنا chromosome 14 voilà عندنا انتر كروموزوم اللي هو 18 واش راح يصرى راح يروح ان فراغمون هدايا زعما هاد الفراغمون لاو بالفيغ مع الاخر تاع 18 في الكو بون عندنا لا بارتي طويله من الكروموزوم نسموها كو لا بارتي صغيره نسموها بي هذه راح تروح وتزيد لهنا زيادة هكا سمحوا لي أن كروموزوم 14 راح يولي بون راح يولي فيه لي بارتي ديالو وراح تزيد من تحت يزيد طوال وتزيد لا بارتي تاع 18 لهنا من تحت دونك فراغمون تاع 18 راح يروح وينزاد في الكروموزوم 14 بون 18 راح ينقص منه اون بلوس. L'inversion, c'est une anomalie équilibrée. Bon, فهمنا شنو هي déséquilibré ou équilibré. Donc je pense هادو حفاظة برك لازم تحفظ chaque anomalie و est-ce que جي équilibré ou non. نقدروا زعما نديروهم فهكا في طابلو ونقولوا les anomalies équilibrées déséquilibrées ونحفظوهم منا. C'est une anomalie équilibrée, elle suivie lorsqu'un chromosome subit deux causes, puis une rotation de 180 ou roulement de segments cassés, selon que le centromère est impliqué ou non dans l'inversion en destinée, soit l'inversion paracentrique si le centromère n'est pas impliqué, ou la péricentrique si le centromère est impliqué. Bon, l'inversion donc راح تصير rotation تاع 180 درجة في الكروموزوم هذاك. بون يكون عندنا هكا ان كروموزوم و يتكسر في هاد لابارتي دو كوتي ومن بعد واش صارت صاروا اون روتاسيون تاع 180 درجه ويروح لهنايا اذا دخل فيه لو سنترومير سما هاد كاع لابارتي اللي دارت روتاسيون راح نسموها باراسنتريك اذا ما دخلش اذا ما دخلش لو سنترومير نسموها paracentrique. إذا دخل le centromère نسموها péricentrique. Isochromosome, c'est une anomalie déséquilibrée. Elle résulte d'une cassure transversale de chromosomes. Donc, il y aura duplication d'un bras entière et une dilution de l'autre bras. هنايا نسمى حتى une cassure transversale. هنا عندنا chromosome هكا حتى une cassure transversale
دونك هاد لابارتي راح تروح وهاد لابارتي حتوليك شغل كروموزوم واحد، تولي هكذا فردة وحدة. فوالا دونك هاد لابارتي التحتانية راح تروح ولابارتي الفوقانية راح تولي كروموزوم واحد. هادي سي ايزو كروموزوم. لا ترانسلوكاسيون سي جو بونس يسموها ظاهرة العبور. Voilà, واش حيصير échange de matériel génétique entre deux chromosomes. عندنا هنا un chromosome راهو بالاحمر والاخر راهو بالاخضر. لي بغا لون تاعهم راح يكونوا متقاربين. لو كا وين راح يتبادلوا لو ماتيريال جينيتيك في لي بغا لون تاعهم. دونك واش راح يصرى راح يمد الكروموزوم الاحمر راح يمد اون بارتي منه الكروموزوم الاخضر راح يمد اون بارتي منه الكروموزوم الاحمر. دونك هنا حيصير ان échange de matériel génétique entre deux chromosomes. Bon, fait deux types. Donc, il y a la translocation réciproque, la translocation robertsonienne. Bon, l'oula, c'est un échange de segments entre deux chromosomes non homologues, qui sont subis chacun une cassure, ont un point plus ou moins proche de leur extrémité. وين حيصرى l'échange هذاك حيكون قريب ولا بعيد شويه على les extrémités. Dans la plupart de ces cas, il y a formation de deux chromosomes avec chacun كل واحد حيكون عنده un centromère ديالو. rarement كاين وين حيصرى واحد يدير deux centromères وواحد راح يولي acentrique دونك ما يكونش عنده un centromère. هادوما مي هاد لانومالي الاخرى دي وين حيكون عنده دو سنترومير ما تكزيستيش بيسك ما شو كما قالوا غير قابل للحياه ما تعيش. Deuxième cas, c'est cette translocation lorsque point de cassure se produisent au niveau près de centromère des deux chromosomes acrocentriques. كاين دي chromosomes acrocentriques اللي يكون عندهم لي centromère تاعهم près de l'extrémité. دونك يكون عاملين هكذا ويت يجيو هكا. je sais pas كيفاش مي بون هو نورمالمون الكروموزوم يجي هاك دو بغا يجيو قصار ودو بغا يجيو طوال باش الكروموزوم يكون نورمالمون يكون هنا في الوسط وما يكونش في الوسط شغل يجبد شويه لهنا وين الكروموزوم يولي هنايا. دونك راح يولي هكا هذا طويل وهذا طويل. دونك كاين 3 بغا اللي حيكونوا طوال وبغا واحد حيجي قصير. دونك السنترومير راح يجبد الكوتي تاع اون دي 4 اكستريميتي. هادوش معناتها اكروسنتريك هما 13 14 15 21 22 y. هادو هما لي chromosomes acrocentriques soit homologues en nom et que les bras longs les deux chromosomes راح يلصقوا مع بعضهم وراح يتبادلوا les segments malgré كاين une perte de matériel génétique puisque راح يخسروا دي matériel génétique puisque حيصير un échange. les bras courts راح يروحوا في deuxième cas مي نسموه نومالي اكيليبري بيسك ما كاش دي تروبل فينوتيبيك ما راحش يبان على هذاك لي مريض على الاكستيريور راح يكون بك حامل للمرض. دونك جو بونس سي ça.